كوكو صالي حبيباتي وحبابي وجميع متتبعين قناة نينا تي في، مرحبا بكم حبيباتي. جيست اليوم حبيت ندير لكم ان بتيت فيديو. الفيديو تاع نهار اليوم شي كامل كيما لي فيديو اللي فاتوا. كيما تعرفوا نينا توجور جيب لكم حاجه جديده، صافي بليزير. بون حبيباتي، عندي صاحبتي راهي قدامي، حفافه معروفه بزاف هنا في باري. فريمون كنا نقصرو دوكا وحكيت لها كذا كذا، قالت لي والله سما في بليزي، قالت لي راح ندير بيك انتيا، ندير لهم كود بروموسيون يجوا لعندي للصالون وتتهلا فيكم وكلش. برك قبل ما نجوزها لكم، قبل ما يعني تهدر معاكم، يعني اللي راهم انتيريسي خاصه اللي عايشين هنا في باريس، خصكم كي تروحوا لعندها لازم تقولوا لها جينا من عند نينا تي في، وتعطيوا لها الكود اللي راح تعطيه لكم دوكا. اوكي ايا، السلام عليكم حبيبتي الغاليه، عزيزتي الغاليه. السلام. وش تهدري مع مشاهدين ومتتبعات قناه نينا تي في وخاصه اللي عايشين هنا في باريس؟ بونسوار تو الموند، بونسوار مي بوبي، بونسوار اللي يعرفوني واللي ما يعرفونيش، سورتو اللي ما يعرفونيش، باسكو هاد لا بوب سي بور نينا تي في، سي با بور لي جون كي مي كونيس. جو ولي جوست فو دير كو فوالا سي ناديا دو كارينات au 19 rue de Meaux, dans le 19e, et je voulais vous donner un code promo Nina TV. Tout ce qui est lissage brésilien, tout ce qui est radiofréquence, tout ce qui est lifting colombien, des mèches, des ombrés, racines, vous aurez 20% pour Nina TV. فوالا مرحبا بكم عندي وفي وجه نينا، نديرو كل شيء ومش راح تندمو. ميرسي بوكو، يعجبكم الحال. سي ان سالون فريمون تري لوكسيو اي فوز الي با لو ريغريتي. بيانتو يوغا لو حمام افيك سي لو سالون، وان شاء الله راني نروح لعندها للصالون تاعها وراني نزيد نصور لكم بيان الداخل كيفاش داير. فريمون صالون لوكس وحطه، وماكمش راحين تندمو، فريمون ماكمش راحين تندمو عندها. Et vous allez rencontrer même des stars qui sont connues. Voilà. Voilà. Voilà, je vous D'accord. Donc, on s'en va comme dit comme juste la photo. T'as fait la fin de la vidéo. Voilà. Et voilà. Voilà. Merci. Merci pour tout le monde. Et merci baby, comme encore. Voilà. Khalti, vous chalaïk. Vous chalaïk, vous êtes la fafa. Moi, je vais coucher les ailes. فوالا جربتها وتوجور تروحي غير لعندها. تري بيان، اون باسي فريمون دي بيل جورني افيك ايل، فريمون تعقبوا نهار معاها يعني روعه. ايا خلاص فوالا، نديروا نهار خالتي ونروحوا ان شاء الله ونزوروها وندخلوا الصالون تاعها ونصور لكم كامل داخل ان شاء الله. ان شاء الله. يلا انا حنحط لكم برك جيست لا كارت، نعطيكم لا فوتو بالضبط باش تسجلوا، وما تنساوش الكود دو برومو سي 20%. جيست قولوا برك نينا تي في، جينا من عند نينا تي في. فوالا سي جيست. عندي كاستيون برك ليك ناديا، قولي لي برك الصالون تاعك من وقتاش وانتي فتحاتو باش نعرفوا برك الناس اللي اسكو يعرفوه ولا لا. ben le salon il existe depuis 35 ans, il a une bonne réputation, et si vous rentrez sur le site Google vous allez le trouver en premier page parce que il a vraiment sa réputation, il a une très bonne réputation. Et surtout pour les gens qui veulent faire changer du noir à passer au châtain ou avec un ombré, on est très réputé pour ça. فوالا يعني قلت لكم لي مدايرين نوار كوربو وتجيهم صعيبه باش يبدلوا، هي يعني مختصه في هذا الميدان بلا ما يتحرق لكم شعركم بلا والو، فريمون روعه يعني. وقلت لكم لي اونسيان راهو 35 ans، الله يبارك. فوالا حبيباتي راح نخليكم تجربوا، راح نزيد نصور لكم كيما قلت لكم الصالون تاعها وتزيدوا تعرفوا تري تري بيان. فوالا ها كيما راكم تشوفوا دير لي زونغل، دير كلش لي سيل فوالا. ايه زيدي واش ديري كامل لي سوان دو فيزاج، لي جون كيزون دي اون بو كي تري فونسي، اون بو فير اون راديو فريكونس ابري فير ان بيبي جلو بور فير اون كونتورينغ، سا ديبون. كوم موا باغ اكزومبل، جو سوي با ماكيي،
mais vous avez l'impression que je suis déjà maquillée avec des joues qui sont roses et le visage qui est creusé et raffiné. Ça, c'est possible de le faire. Malgré si on prend notre douche, on restera toujours maquillée. Et ça, c'est une méthode qui est très, très bien. Bien sûr, après de faire un nettoyage de la peau. Voilà. Merci, Nado.